हज़रत मोहम्मद इरशाद शुजाअत सल्लल्लाहु का नाम पेश करते हैं। इनका ताल्लुक दर्जे रबीउल अव्वल से है। मौसूफ आए और परिवार में दूरी आने अंकिसारी रहमहुल्लाह तरतीलन तिलावत कलाम पाक पेश फरमाकर ज़मीनी मखलूक को आसमानी कलाम की नग़्मे शीरी से महबूब फरमाए। उसी का रंग वो यास्मीन में है, उसी का रंग है यास्मीन में, उसी की लिबास नस्तरन में, जो बढ़ के मरतबे इस चमन में ख्याल आवाज़ से आशना करता है। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها. ما شاء الله. ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون. ومثل كلمة خبيثة كشجرة خبيثة اجتثت من فوق الأرض ما لها من قرير. أحسنت ما شاء الله، بارك الله فيك. تكبير. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. ما شاء الله. ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا
جهنم يصلونها وبئس القرار. سنزل الله. وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصير. الله شرع الله سبحانه بارك الله فيك. وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصيركم إلى النار. وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصيركم إلى النار. سنزل يا ولد بارك الله فيك ما شاء الله. قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم. ما شاء الله صلى الله وسلم. بارك الله فيك. من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال. من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال. جميل. الله الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار
إن الإنسان لظلوم كفار صدق الله العظيم. ما شاء الله أحسن. अब हम फरआए थानी के छोटे मुजाहिद हसीदा मोहम्मद यूसुफुद्दीन सल्लल्लाहु का नाम पेश करते हैं, जिनका ताल्लुक शोबे नादरा से है। मौसूफ